جهڏو ٽائون ڪميٽي جهڏو جي چيئرمين مير ڪامران خان ٽالپر پاران گورنمينٽ محمد خان ٽالپر اسڪول ۾ جشن عيد ميلاد النبي صلي الله عليه واٰله وسلم ڪانفرنس جي عنوان سان عالي شان تقريب ڪوٺائي وئي جنهن ۾ هر مڪتبه فڪر جي علماء ڪرامن، سياسي سماجي رهنما ۽ شهري وڏي انگ ۾ شريڪ ٿيا. تقريب ۾ علماء ڪرامن نبي ڪريم صلي الله عليه واٰله وسلم جي ولادت باسعادت جو شان بيان ڪيو. شهرين چيئرمين مير ڪامران خان ٽالپر پاران رکايل پروگرام جي ساراهه ڪئي. جهڏو شهر جي ترقيء سميت ملڪ عزيز جي خوشحالي لاء دعا گهري وئي. بسم الله الرحمٰن الرحيم اسان موجود آهيون ٽالپور اسڪول ۾ جتي چيئرمين صاحب مير ڪامران خان ٽالپور صاحب جي طرفان پروگرام جشن عيد ميلاد النبي جي حوالي سان منعقد ڪيو ويو جنهن ۾ تمام مڪاتب فڪر جا علماء ڪرام ۽ سيرت نبي ۽ جشن عيد ميلاد النبي جي پروگرام ۾ شريڪ ٿيا ۽ ماشاء الله سرڪاري ۽ سياسي سطح تي هي اسان جي شهر ۾ پهريون پروگرام ٿيو آهي جيڪا سرڪاري سطح تي منعقد ڪيو ويو آهي ۽ رسول الله صلي الله عليه وسلم جي آمد جي خوشي ۾ دعا آهي ته الله ڪريم کان ته الله ڪريم هميشه اهڙا پروگرام رکڻ جي توفيق عطا فرمائي. مزيد خبرن ۽ تفصيلات لاء وزٽ ڪريو اسان جي web site www.awaminews hd.com ۽ ڏسندا رهو عوامي نيوز ايڇ ڊي.